ٹھڳ باز دے ہوکے حق دے ہن، ایمان کھسیندے کیا تھیسی۔ ٹھڳ باز دے ہوکے حق دے ہن، ایمان کھسیندے کیا تھیسی۔ مسیت تے چڑھ کے ممبریں تے قرآن کھسیندے کیا تھیسی۔ پل ݙو پل روٹی دی گزران کھسیندے کیا تھیسی۔ آہیں دھاہیں چیکیں کوں دربان کھسیندے کیا تھیسی۔ کرے کیویں کوئی احتجاج اتھاں، احتجاج دے رستے روک ݙیندے۔ آوے ہمت کر کوئی چوک اتے، او نپ کے گولی ٹھوک ݙیندے۔ آوے ہمت کر کوئی چوک اتے، او نپ کے گولی ٹھوک ݙیندے۔ اے مار کے گولیاں ہیݨے کوں گم کر ݙیندے ول لاشیں کوں۔ اشراف دے پٹکے کھس کے ول ٻدھ ݙیندا ہے بدمعاشیں کوں۔ اے جرمی سڑدن جیلیں وچ، نہیں نپدا خان کلاشیں کوں۔ ہتھوں تخت دی کرسی جوڑ ݙیندن اے جڳ دے خاص اوباشیں کوں۔ بے واڳے نت پئے پاس تھیندن، ہے حیرت حیف قانون اتے۔ بھیڄوں کیوں نہ لعنت، حق بݨدے لعنت تائیں ملعون اتے۔